الواحد ما يتوقع أن قد تكون إجابة لأسئلة كثيرة. ይሄ ነገር ይላል ለብዙ ጥያቄ መልስ ሊሆን የሚችል የሆነ ነገር ነው። በጣም ሚስጥር ነው፣ ከባድ። እኔም አላውቀውም፣ እናንተም አታውቁትም። ሰውየው የሚነግረን ነው። አሁን እኔም ለመጀመሪያ ጊዜ ነው የምሰማው። ምንድነው? ممكن تكون إجابة. أنا ما أبي أقول صح ለብዙ ጥያቄዎቻችን ምላሽም ሊሆን ይችላል ولا غلط. ما أبي أقول أن هذه الرواية صحيحة. احنا طبعا ابو عبد العزيز እኔ በጣም ልክ ስለመሰለኝ ልክ አይደለም ማለት አልፈልግም። በጣم ልክ ይመስላል። انت قاعد تنقل الروايه الاثيوبيه. አንተ አሁን የምታወራው የኢትዮጵያን ስለሆነ በቃ ምንም ችግር የለም። የኢትዮጵያ እያልን እናወራው። أنقل لك الرواية الأثيوبية، الشيء اللي احنا ما نعرفه. እኛ ማናቀው አረቦች ወይም ማናችንም ኢትዮጵያ ውስጥ ሆነንም ማናቀው ብዙዎቻችን مذكور في تاريخنا. أنا እኛ ታሪክ አልተጠቀም። لما رحت هناك اكتشفته እኔ ሄጄ ራሴ ነው ያየሁት። وعرفته، هم يعرفونه እነሱ ግን ያውቁታል። سواء كانوا مسيحيين أو مسلمين ክርስቲያኖቹ ሙስሊሞቹ እንኳን ብዙዎቻችን አናውቀውም። እኔም አላውቀውም። يعرفونه كثير منهم، يعني على الأقل ብዙዎቹ ያውቁታል። الباحثين والدارسين والقراء والكذا والدين. በተለይ ጸሐፍት የሆኑ ቀሳውስት የሆኑ ምናምኖች እነዚህ ምሁራኖች ምናምን ያውቁታል። የሃይማኖት ሰዎች ምናምን ያውቁታል። إلى آخره يعرفون الحقيقة هذه، بس إحنا ما نعرف. እኛ ግን አናውቅም። احنا في الوطن العربي كله، انا اتكلم عن نفسي وانا اقرا شويه، يعني اهتم في القراءه. እኔ እንግዲህ አነባለሁ ምል ሰውዬ እኔ እንኳን ቢያንስ አላውቀውም ብዬ ባስቀምጥ ደስ ይለኛል። ما مر علي هذا الكلام في اي كتاب. እንዲህ አይነት ነገር ምንም مصحف ላይ አይቼው አላውቅም። العربي اي تاريخ العربي ቶሎ አጓጓህን ابدا. بنسمع رجع መስማት ጓጓው ይላል ልጁ። እኔም ጓግቻለሁ። ومعاه التابوت ይዞት የተመለሰው ታቦት ነው ይላል። የሰለሞን ልጅ ወይም ሱለይማን ከሱለይማን አባቱ ወይም ከሱለይማን አለይሂ ሰላም በእኛ እምነት ነብይ ስለሆነ ይዞ የተመለሰው ምንድነው? ታቦት ነው። መቼም ነብዩላህ ሱለይማንን ነብይ ነው ማለት ከሙስሊም በጣም ላይከብድ ይገባል። ምክንያቱም በየሜዳው በየመንገዱ እየወጣ ነብይ ነኝ እያለ የሚያወራብን በስቷል። ባሁኑ ሁሉም ነብይ ነኝ እያለ አይደል? አሁን አዲስ አበባ በተለይ በጣም በዛ። ኢትዮጵያ شنو التابوت؟ ምንድነው ታቦት? تابوت قصه ربانيه. ይሄ የጌታችን አላህም ታሪክ አለ ታቦት የሚለው ጉዳይ ላይ قصه مذكوره بالقران الكريم. በቁርአን ላይ የተጠቀሰ አለ። በቃላችን ሁላችን ብዙዎቻችን ቁርአን የቀራን የሐፈዘን ሰዎች ምናቀው قصه لا يمكن ان نقول ان ما في شيء اسمه التابوت. ታቦት የሚባል የለም የሚል አማኝ ሰው ሊኖር አይችልም፣ ከእስልምናውም ከክርስቲያኑም። احنا نسميه تابوت العهد. እኛ የቃል ታቦት እንለዋለን። የሚስጥረ ታቦት ማለት ነው። ሚስጥር ውስጡ የያዘ ወይም ቃል ውስጡ ተጽፎ ያለበት የያዘ المسلمين. ሙስሊሞች واظن الانجليز والاوروبيين يسمون، عندهم ايضا موجود في تاريخهم في كتبهم በፈረንጆቹም ጋር አለ መጽሐፎቻቸው ጋር ምናምን ተጠቅሷል። الدينيه موجود، يسمونه the Ark of Covenant. Ark of Covenant ይሉታል። وبالاثيوبي يسمونه التابوت. በኢትዮጵያ ግን ታቦት ነው የምንለው። በአረብኛው ታቡት ነው። ታቦት እና ታቡት አንድ አይነት ነው። ብናወራው ስለ አንድ ጉዳይ ነው። باللغه الاثيوبيه በኢትዮጵያ ቋንቋ وهو مذكور التابوت في القرآن. مذكور በቁርአን ላይ ታቦት ተጠቅሷል ይላል። እሱ ስም አያውቀውም ማለት ነው። ኦኬ አለ። الآية تقول التابوت ቁርአን ላይ فيه سكينة فيه سكينة መረጋጋትን የሚሰጥ ማለትም ውስጡ እርጋታ ያለው መልእክት ያለበት ربكم ከጌታችሁ የመጣ وبقية مما ترك آل موسى وآل هارون የሙሳ ቤተሰቦችና የሃሩን ቤተሰቦች ሲዋረድ በውርስ የመጣ ይላል ቁርአኑ ላይ። تحمله الملائكة መላእክቶች የሚሸከሙት የሆነ ወይም መልአኮች إذن التابوت حقيقة. ስለዚህ ታቡት የሚለው እውነታ ነው حسب الرواية القرآنية በቁርአኑ መሰረት حقيقة ما نشك فيها. ምንም የምንጠራጠረው ነገር አይደለም ታቡት የሚለው ነገር። وهذا التابوت فيه مثل ما ذكرت الآية سكينة فيه سكينة
فيه سكينة. شنو السكينة؟ شلون تفسرها؟ من دون الترجمة وين سكينة ميلون أرجعتها مالتنا من بلا الترجمة ما أدري. علاك في سكينة من ربكم وبقية مما ترك آل موسى. كموسى ويم كموسى بيت سبوش سيورد يمتع. وآل هارون. يا هارون بيت سبب. مو اللي ترك موسى. هي موسى يتوه على اللي مميلو. آل موسى. يا موسى بيت سبوش. شوف مش شنو اللي يقال أن هذا التابوت يحتوي اليوم على صحف موسى. ስለዚህ አሁን የሚባለው የሙሳ መጽሐፍ ወይም የሙሳ መልእክት ውስጡ አለ ነው የሚባለው الصحف التي أنزلها الله عليه ይሄ አላህ የሰጠው ወይም እኛ ጋር ቁርአን እንደምንለው ወንጌል ተውራት እንደምንለው ለሙሳ ደግሞ የተለየ صحف የሚባል አለ ለኢብራሂምም صحف የሚላል እንደ መጽሔት እንደማለት ነው በሌላው አነጋገርና የተለየች ጽሁፍ አለችው ኦኬ اللي فيها الوصايا العشر እነዚህ በተለይ 10ቱ ትእዛዛት ያለበት زين فموجودة فيه أيضا عصات موسى ليلاو يا موسى دولا اللبت بلوم ينقرال فيه أيضا يقولون أيضا المن والسلوى ليلاو كسما يورد ليو يهونا مقبنو من والسلوى ميلو تعفاج هنا نقرنو من اندونا لاكو جن كسما يوردو لاتشو سيمقبو كنبرو يترفى نقر اللو أجزاء من المن والسلوى اللي الله سبحانه وتعالى أنزلها على بني إسرائيل لا بني إسرائيلوش ويم لا إسرائيل لجوش يورد اللاتشو مالتنا كجيتا أورد لنسكي من بلاو نقر بلو يستدعشو ينبرا مالتنا فهذا التابوت هي ولو قرآن لا تتقصوال على المن والسلوى على قرآن لا موسى عليه السلام اسكي هين دولا بزي دولا هنتن بللن بلاو مقبام تعلن بلاوت كذا يا እንደውም የበኒ እስራኤሎቹ ጥያቄ ከነበረው ውስጥ መንና ሰልዋ የሚጣፍጥ በጣም ደስ የሚል ምግብ ከሰማይ የሚመጣልን ሰለቸን ባቄላ ምስር ደግሞ ምንድነው ሰው ሽንኩርት ምናምን ሞክር ብለው ጠየቁ ይላልና ቁርአን ላይ በጣም የሚገራርም ነገር አለ በዚህ ጉዳይ ላይ بالتابوت هذا سلم نبي الله سليمان لابنه ስለዚህ በዚህ እምነት ሰለሞን ለልጁ ሰጠው هني أنا أتوقف عن قضية سلم ولا ما سلم من ستو وستو على ستو ميلون انتو نالا جزيو شلون انتقل أنا أستخدم كلمة انتقل أنا مشالين تشجعجر يميلونه لأن في اختلافات في الروايات إنه هذا لا ما سلم أنه أخذاه ما يدري يعني شيء من القبيل هذا مكنياتهم عند إزاو متصاف لا يتلاقوا استيتوش سلالو ستوتال أقبلوتال بوهلا ستوتال بزو نجر ميبال نجر سلال فأنا ما أبي أدش في التفاصيل هذه ما تهمني اللي يهمني أنا أن حسب الرواية الأثيوبية انتقل التابوت وانو بإثيوبياو زجبا تابوتو إثيوبيا متوال يميلونه وعندينه من سليمان عليه السلام كسلمون جزء جمع إلى ابنه منيليك اللي يسمونه ملك ابن ملك نو ميلو ابن ملك نو منيليك يميلو ابن ملك منيليك ابن الملك ابن الملك يميلو يا عربيኛው ነው ቃሉ ابن الملك የመሊኩ ልጅ የንጉሱ ልጅ ማለት ነው ትርጉሙ ስለዚህ ابن الملك ملك منيليك واو የሚገርም ነው منيليك الاول የመጀመሪያው منيليك ምክንያቱም منيليك الثاني ሁለተኛው منيليك አለን ዳግማዊ منيليك የሚባሉት ይሄ መጨረሻ ላይ የምናውቃቸው ነው ከሱ በፊት የነበረው منيليك ሌላ ነው ابن الملك የሚባለው የመሊኩ ልጅ የሚባለው وخذا الى مدينة أكسوم ودا أكسوم الإمبراطورية